السلام علیکم، میں ملیشیا دا۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ تو میرا تراہ کڈھا سٹے۔ ڈرا دیا آپ نے مجھے۔ السلام علیکم، میں ملیشیا ویلا منڈا۔ السلام علیکم، میں ملیشیا دا۔ السلام علیکم، میں ہاں محمد شہزاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ ہاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا منڈا۔ ماشاءاللہ، صبح صبح گڈ مارننگ the time ہے، 8:30 the time ہے اور اساں اپݨی زندگی دے ہک ٻئے سفر نال روانہ تھی چکے ہیں۔ تہاکوں پتہ ہے، زندگی ہک سفر دا نام ہے پیا، ہک سفر ختم تھیندا ہے، ݙوجھا سفر شروع تھی ویندا ہے اور کوئی پتہ کوئی نہیں ساݙی زندگی دا سفر کتھاں مک ونڄے۔ تے اس ڳالھوں ہسدے رہیا کرو، ہسیندے رہیا کرو، دوستاں کوں ناراض نہ کیتا کرو، پیار ونڈیندے رہیا کرو۔ تے انشاءاللہ اساں وی پیار ونڈیندے پئے ہیں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تے شروع کرنے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ جانی دی ٹینکی فل کر ݙے، مکے تاں زندگی مکے، گݙی نہ رکے۔ ہیں ویور، مکے تاں زندگی مکے پر گݙی نہ رکے۔ 95 روپے، اے 6000 پورا۔ بیسٹ۔ گݙی ساݙی دی ٹینکی تھی چکی ہے بالکل فل، ساݙی ٹینکی بھاویں خالی ہووے پئی۔ مل ڳئیاں اڄ تینوں غیراں دیاں ٹیکاں وے، بھل ڳیوں پیار ساݙا، بھل ڳیوں نیکاں وے۔ بائے بائے چوک منڈا، بائے بائے، اللہ حافظ، اللہ حافظ۔ رہی زندگی تو پھر اپنے پیارے شہر چوک منڈا میں واپسی ہوگی ہماری انشاءاللہ۔ ویسے آج ویدر بہت پیارا ہے، موسم بہت پیارا ہے، تین چار دن لگاتار ہمارے پاس بارشیں آئی ہیں، بارشوں کی نشانیاں ابھی بھی ہمارے شہر میں موجود ہیں، لیکن آج فی الحال صبح سے لے کر ابھی تک بارش نہیں آئی۔ رات تقریباً 12-1 بجے تک بارش ہوتی رہی ہے، لیکن آج مجھے لگتا ہے کہ شاید بارش نہ آئے۔ ویسے ویدر کو دیکھا جائے تو بارش لگتا ہے آئے گی۔ ویسے میرا دل کہتا ہے کہ آج بارش نہیں آئے گی۔ اڳوں موٹر سائیکل تے لکھیا ودا ہے، حامد کئی لوگ سڑدن ہونڈے تے۔ ہائے میں، جی میں ہونڈے والا، حیاتی ہووے تیݙی۔ آہدا ہے حامد آ، کئی لوگ سڑدن تے ہونڈے تے۔ واہ سئیں واہ، واہ۔ میتھوں نہ ترسدا ہے بے درد صنم۔ ہاں، جیو منصور ملنگی۔ میری نہیں نبھدی بے درد بنا۔ ہائے، ہائے، ہائے منصور ملنگی، ہائے۔ کس واسطے میرے ہو بنا۔ ہائے، وݙا جوان ہے منصور ملنگی۔ سدا ظلماں تے خوش رہنا ہے۔ سدا ظلماں تے خوش رہنا ہے۔ سدݨ تے دل ہے وی۔ ہاں، تہوں اکثر رس ٻہنا ہے۔ تاہیں اکثر رس ٻہنا ہے۔ ہائے ہائے منصور ملنگی، ہائے ہائے۔ سدݨ تے دل ہے وی۔ ہائے۔ اکثر رس ٻہنا ہے۔ لوگ صبح صبح جیڑھا نا اپݨے مال واسطے گھاہ پٹھے کپی ویندن۔ السلام علیکم وبرکاتہ۔ کیا حال ہے دوست؟ ٹھیک ہے؟ السلام علیکم بھائی صاحب۔ کافی صاحب۔ دوست ساݙے سامݨے اے فارچونر دے وچ ویندے پئن تے انہاں دے پچھے پچھے ڄلدے پئے ہیں۔ اساں اس ٹائم پہنچے ودے ہیں سٹی مظفر گڑھ دے وچ۔ اڄ دا کیا پلان ہے پیا، او تھوڑی دیر تک تہاکوں ݙسیندے پئے ہیں۔ پہلے ڄلدے پئے ہیں اساں اپݨے دوست مظفر گڑھ دے وچ جان جھنڈیر صاحب کنے، انہاں کنے ڄل کے تے ناشتہ کرینے، کیونکہ انہاں نے میرے کوں کل کال کیتی کہ شہزاد بھائی مظفر گڑھ آسو تاں ناشتہ میں کنے کریسو۔ چلو میں آکھیا ٹھیک ہے چاند بھیا، اساں ناشتہ تہاݙے کنے کریسوں۔ تاں فی الحال اتھائیں ڄلدے پئے۔ اڳلی جیڑھی ساݙی پلاننگ ہے ناشتہ کرݨ دے بعد تہاکوں ساری سݨوینے۔ اور اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ اڄݨ توڑیں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، لالے دی جان جلدی جلدی کر گھنو، نہیں تاں ول جیڑھا رہ ڳیا او رہ ڳیا، جیڑھا لے ڳیا او لے ڳیا۔ ڄلو۔ اڄ چھوٹا پتافی نال ہے ماشاءاللہ۔ چھوٹا نہیں چھوڑیندا ساکوں، اے نال۔ چھوٹا پتافی۔ السلام علیکم، کیا حال ہے چاچو؟ ٹھیک ہے، خیریت ہے؟ ماشاءاللہ۔ آ چکے چاندو بھیا دے گھر۔ ساݙی فیورٹ گݙی سی، ساݙی سیوک کتھاں ہے جی؟ اڄ سئیں ول فارچونر ہے، تہاݙی کھڑائی سے چا۔ شکر ہے کھڑائی وچ یار، ہݨ پچھدے نہیں ویندے چھکے۔ او گھر کھڑائی سے۔ پیارے جھنڈیر صاحب، شہزین جھنڈیر صاحب، کون ہو؟ آپ کا نام کیا ہے؟ دونوں کی ویڈیو دیکھی ہوئی ہے۔ اچھا، آپ کا نام کیا ہے؟ شاہزین۔ شاہزین جھنڈیر صاحب۔ ذرا ڳل کری دی ول بڑا میں علی ملیر تے ساکوں امید ہے بھئی کجھ کرے تاں کرے۔ سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ۔ ٹھیک ہے۔ اسامہ بھائی۔ سر، کیا حال ہے؟ عامر فہیم صاحب، اے ہن سر۔ شہزاد بھائی۔ عامر فہیم۔ اڄ حاجی دے ہتھ دا ناشتہ کر کے۔ ماشاءاللہ سئیں، اڄ حاجی دے ہتھ دا ناشتہ کرݨے پئے، دسترخوان لڳ چکے۔ آؤ چاند بھائی، اکٹھے کرو ناشتہ۔ سر، بسم اللہ۔ اڄ ساݙی خوش قسمتی ہے کہ عزیز پتافی صاحب نال جیڑھا ناشتہ کرݨ دا ساکوں موقع ملے۔ میݙے پتافی ویورز کافی سارے ہن پئے، پتافی ویور ویڈیو ݙیہدے پئے، اس محبتاں بھرا سلام تھی ڳیا۔ چھک دا، فل زور دا۔ ماشاءاللہ، وی آئی پی ناشتہ کر کے چاند جھڈیر صاحب دے کنے۔ میں تہاکوں ݙساواں چا کہ اڄ دا ساݙا کیا پلان ہے پیا۔ ساݙے ٻہوں پیارے دوست حاجی نذیر پتافی صاحب، ساݙے جگر، اے ویندے پن سعودی عربیہ، ماشاءاللہ پاکستان کوں کریندے پن بائے بائے۔ اڄ سارا ساݙا پلان، میں وی اتھوں سپیشلی نذیر بھائی کوں جیڑھا الوداع کرݨ آئے ودے ہیں۔ ماشاءاللہ ویسے انہاں دا روح اڄ ونڄݨ دا ہے کوئی نہ، تہاکوں پتہ ہے اپݨا دیس، اپݨا گھر چھوڑ کے بندہ پردیس ونڄے، دل نہیں آہدا، لیکن بندے کوں ونڄݨا پوندا۔ مزے دی ڳالھ ہے، بھائی جان ہوݨی نواں نواں ماشاءاللہ منگݨی نکاح وی کرائی کھڑن۔ ٹھیک۔ اوکے شاہ زین، چلنا، آپ نے ساتھ چلنا ہے؟ اچھا۔ میݙے پردیسی کافی سارے ویور ہن پئے، تہاݙیاں فیلنگ کوں سمجھ سڳدن ویور۔ پتہ ہے، میکوں پتہ لڳدا آندے۔ انہاں کوں میݙے جیڑھے تساں پردیسی ویور ݙیہدے پئے ہو نا ویڈیو کوں، تاں تساں بھائی the feeling سمجھ سڳدے وے کہ او کیویں ویندے پئے۔ او سارے دوست گݙیاں دے وچ ٻہہ ڳئے تے ہݨ بھائی جان ساݙا کیا پلان ہے پیا؟ اساں سر ایویں ارشاد بھائی کوں ملدے ہیں۔ مہر ارشاد صاحب جیڑھے نا ساݙے علاقے دے ایم این اے ہن پئے ماشاءاللہ۔ انہاں کوں ملاقات کر کے ول کݙے ڄلسوں؟ ول ملتان ڄلدے پئے، حاجی صاحب کوں چھوڑݨ انشاءاللہ۔ ول ایئرپورٹ تے ڄلدے پئے۔ اے ساݙی اڄ the planning ہی وے پئی۔ فی الحال اے سارے ڄلدے پئن۔ ان توں بعد اساں ایم این اے صاحب کوں مل کے تے ول اساں وی نال نال ایئرپورٹ بھائی کوں روانہ کر کے آسوں۔ ماشاءاللہ سائیں، بھائی جان، ٻہوں خواہش ہے تساں نال ملاقات دی، ٻہوں اچھا لڳا تساں نال مل کے۔ میں تہاݙی ریسنٹلی تقریر سݨی قومی اسمبلی دے وچ، ماشاءاللہ تساں ساݙے واسطے ٻہوں اچھا اچھا ڳالھیں کیتن اور اپریشیٹ کریندے تہاکوں جناب دا بے حد شکریہ۔ اور تہاݙی اطلاع واسطے عرض ہے پئی، ماشاءاللہ مہر ارشاد سیال صاحب ساݙے علاقے دے ایم این اے ہن پئے اور ماشاءاللہ ٻہوں اچھے اور اخلاقی بندے ہن۔ مہربانی۔ تصویر بݨاواں تے آؤ حاضر۔ رضوان دا نہیں تھی پیا۔ مہر ارشاد سیال ایم این اے صاحب نال ملاقات کر کے ٻہوں اچھا لڳے، ٻہوں ہی گریٹ پرسن ہن پئے، مطلب ہے کہ انہاں اچ کوئی وی ایم این اے والی پھوت یا او جیوں ہوندے نا معاملات، او اے نہیں، ٻہوں اچھا لڳے انہاں نال مل کے۔ مہر ارشاد سیال صاحب اگر ساݙی ویڈیو ݙیہدے پئن تاں تہہ دل توں شکریہ ادا کرن انہاں دا کہ انہاں ساکوں اتنی عزت اور ریسپیکٹ ݙتی ہے۔ اساں اپݨے سائیں پردیسی دے گھر آ چکے ہیں، ماشاءاللہ بڑا خوبصورت جیہاں گھر ہے پیا۔ عزیز بھائی، اساں تاں الوداع کریندے پئے نا جوان کوں۔ ہݨ منہ تھوڑا تھوڑا گھماݨا تھیا۔ نہ، نہ، اونویں کھل، اونویں ساݙی۔ حاجی بھائی پاکستان آئے اور میں انہاں دے ونڄݨ تے بڑا پریشان ہاں، واللہ بخدا سارے۔ اپݨی آلٹو سامݨے اس جگہ تے لاک کر ݙتی سے پتافی ہاؤس دے بالکل سامݨے، اور ہݨ روانہ تھیندے پئے اساں ملتان ایئرپورٹ تے۔ ماشاءاللہ، اڄ اساں پتافی صاحب کوں ایئرپورٹ تے چھوڑݨ ویندے پئے، ایویں سمجھو بارات دی شکل اختیار کیتی ودے۔ کم از کم 15 توں 20 گݙیاں ہن پیاں۔ اڳوں اڳوں ساݙی فارچونر ہے پئی جیندے تے اساں ٻیٹھے ہیں تے، اور ماشاءاللہ ساݙے فارچونر دے پچھوں ساݙے آلی نویں جیڑھی سیوک ہے سامݨے ماشاءاللہ۔ اے ݙیکھ گھنو ماشاءاللہ، اے سامݨے سامݨے آندی پئی۔ جھڑ گاجاں ݙیندے پئن، بہت تیز بارش آندی پئی ہے۔ تاں میرے خیال وچ قدرت نہیں چاہندی کہ پتافی صاحب جیڑھا نا سعودی عرب ونڄن۔ تاں مزید ایئرپورٹ تے ونڄ کے نا اپݨے پردیسی کنے پچھدے ہیں، تساں ویندے وے یا ولدے وے ساݙے کٹھے ڄال گھر ڄلدے وے واپس۔ تے تہاکوں پتہ ہے اپݨا مٹھا ملک چھوڑݨ کیندا دل آہدا ہے۔ لائٹ تے تاں بارش نال کوئی اثر نہیں پوندا۔ بین الاقوامی روانگی، اساں ایئرپورٹ تے پہنچ چکے ہیں اور بارش بہت شدید ہے پئی۔ عوام جیڑھی نا سارے ایئرپورٹ دے اتھوں گراسی پلاٹس وغیرہ چوں نکل کے تے سامݨے ایندے تلے شیڈ تلے کھڑی ہے تھئی۔ تے ساݙے جھنڈیر صاحب جی۔ اڄ ول مظفر گڑھ میرے کلا ول بارش ہے۔ ول بارش ہے، تے ساݙی ملاقات جݙݨ ہی تھیندی ہے تاں بارش ہی آندی ہے۔ جݙݨ ملاقات تھئی ہے شہزاد بھائی نال، اوں ݙینہہ ہی بارش آئی ہے۔ بارش رکی، اوں ݙینہہ وار دی بارش رکی کوئی۔ الحمدللہ، ساری محبت۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایئرپورٹ تے پہنچے سر، سارے فینز وغیرہ جیڑھے آ ڳئے سائیں، بہت شکریہ۔ کتھوں ہو سائیں؟ قصبہ مڑل سر۔ قصبہ؟ قصبہ مڑل، شجاع آباد۔ مڑل، شجاع آباد۔ شجاع آباد والے ویوراں کوں محبتاں بھرا سلام تھی ڳیا سائیں۔ تساں نہ ونڄو۔ بس ویندے پئے۔ اچھا چلو ٹھیک ہے، ونڄو۔ تہاکوں مس کریسوں اساں بہت زیادہ۔ قدرت نہیں چاہندی کہ تساں ونڄو۔ بس مجبوری ہے، ونڄݨا تاں پوندے۔ ہاں، مجبوریاں چا نکھڑیندے ہن، وس نال نکھڑدا کوݨ ہے سائیں؟ خوشی نال تاں کوئی نہیں ویندا۔ خوشی نال کوئی نہیں نکھڑدا۔ قدرت برسات وسا کے نذیر بھائی ہوݨی کوں پروٹوکول نال ویندے پئے۔ پروٹوکول نال۔ اللہ تعالیٰ بارش ݙے کے، پروٹوکول ݙے کے حاجی صاحب کوں بھیڄے۔ ہاں، اے پروٹوکول قسمت والے کوں ملدا ہے ویسے۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ ماشاءاللہ، اے محبت ہے سائیں۔ چیف آف پتافی سائیں، ساݙے پیارے بھائی سردار عزیز صاحب سائیں۔ پتافی برادران کوں لو you تھی ڳیا میݙا۔ ساݙا دل نہیں کریندا پیا کہ تساں ونڄو۔ نہ، ہݨ ویندے ہیں۔ ہݨ ویندے ہیں۔ تہاݙے بغیر اساں اداس تھیسوں۔ کوئی ڳالھ نہیں، ہک ٻئے کوں مس کریسوں۔ سارے پتافی حضرات اداس تھیسن۔ کوئی ڳالھ نہیں، مس کریسوں۔ شہزاد بھائی جیاں محبتاں ہن کہ حاجی نذیر کوں الوداع کرݨ واسطے اتنا سفر کر کے آئے ہن۔ سارے میݙی خوش قسمتی ہے سائیں، میݙی خوش قسمتی ہے۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ۔ وزن ڈھیر ہے۔ خالی نہیں پوائے، اساں تاں پویندے پئے۔ تساں اے وزن ڈھیر ہے تاں پوائے وے۔ کوئی ڳالھ نہیں، تساں تاں وزن برداشت کرو۔ جی ہاں، میں کنوارا ہالے نا۔ ہݨ اساں آپ اپݨی ہک چھوٹی جئی ویڈیو بݨائی ڄلوں، صرف اپݨی۔ انشاءاللہ۔ حاجی بھائی چلے ڳئے، میں تاں تہاݙے نال اونویں ہی ہاں تے انشاءاللہ رہساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بھرا بھراواں دے سائیں۔ تساں ساری محبت دی ظاہر۔ تہاݙی محبت دا شکریہ۔ سارے تہاݙی محبت دا شکریہ، بھائی جان، لو you تھی ڳیا۔ بالکل سائیں، لو you to. تہاݙی محبتیں دا شکریہ۔ ماشاءاللہ سائیں۔ مصطفیٰ ترکڑ۔ سر انہاں دا بڑا او چاچے افضل نال تے سارو سی۔ ہاں، منجرا برادری نال رہندے رہندے۔ جی، جی۔ میں دبئی دا ویزا ختم کرا نا، میݙے کنے پیسے نہ جان رینیو کروا ݙتے۔ اچھا، اچھا۔ ویڈیو نے بݨویندا ہک ہی۔ جی، جی، بݨاؤ سائیں، بݨاؤ۔ ماشاءاللہ سائیں ترکڑ صاحب، بہت شکریہ تساں اساں کوں موقع ݙتا ہے ملاقات دا۔ بھائی سائیں، مہربانی۔ ماشاءاللہ ساݙے پردیسی صاحب لڳے ڳئے، سارا گروپ سائیں پتافیاں دا سائیں اساں پڄا کے تھوڑا واپس ولے وینے ہیں سائیں۔ شہزاد بھائی، میں آپ کا فین ہوں بہت بڑا، میں نے آپ کا چینل بھی سبسکرائب آپ بھی فین ہو؟ ہاں جی۔ ویڈیو دیکھتے ہوتے ہو؟ ہاں جی۔ بہت شکریہ، بہت شکریہ، مہربانی۔ تو ملتان سے ہو؟ ہاں جی، ہم ملتان۔ یہ ولاگ کل شام کو آئے گا۔ ٹھیک ہے، کل شام کو۔ ہاں، کل شام کو۔ اوکے، اللہ حافظ۔ Bye bye. Mango flavour ice cream کھاندے پئے ہیں۔ میڈیم لیو، میڈیم۔ میں نے تون کھانی ہے۔ تون تو قبل خراب کر دیں گے نا۔ ملتان دی مشہور ہے پئی آئس کریم۔ بہت شکریہ۔ آئس کریم کھانے ہو تو آؤ ساتھ بسم اللہ اکٹھے آئس کریم کھانے۔ بابا جی آئس کریم لیول دی ہوندی ہے۔ میں گاڑی میں ہوں، مظفر گڑھ جا رہا ہوں۔ او مہران گڑھ وی۔ السلام علیکم، میں ملک رضوان، ویڈیو کرتے ہیں سٹارٹ۔ اچھا، میرا ڈائیلاگ کیا ہے؟ السلام علیکم، میں ملک ویلا منڈا۔ السلام علیکم، میں ملک۔ اے میرا چھوٹا جیہا ویور وی وے، فین وی وے۔ میرا ڈائیلاگ میکوں سݨیندا ٻیٹھے بھئی توں ویڈیو چ کیویں الوینے۔ السلام علیکم، میں ہاں محمد شہزاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ ہاں، یہ بڑا میرا بہت پیارا دوست ہے ماشاءاللہ۔ یہ ہے بڑا کنجوس، کھلاتا نہیں ہے مجھے، ہر چیز کھا جاتا ہے، خود کھا جاتا ہے۔ اس نے اپنے شاپروں میں دیکھو کتنی چیزیں رکھی ہوئی ہیں، پر میں کھانے لگتا ہوں پھر مجھے کھلاتا نہیں ہے۔ یہ بڑا تیز ہے، بڑا تیز ہے۔ تے گودا ہے، شہزاد دے نال پرینک کریندا رہ ڳئے۔ بارش جیلے نا ایں سائیڈ توں آندی کھڑی ہے نا، اے ولا پتہ کیا کریندا، ایکوں شیشہ، اے بٹن دبا ݙیندا، شیشہ کھول ویندے اور بارش سدھی میرے منہ تے آندی۔ تے پرینک کریندا رہ ڳئے، بڑا تیز ہے، بڑا تیز ہے، یہ بڑا تیز ہے۔ یہ عمیر بھائی تھا یا شیراز بھائی تھا؟ یہ میرا موبائل ہے، عمیر کا بھی نہیں ہے، شیراز کا بھی نہیں ہے، یہ میرا موبائل ہے۔ عمیر کا گولڈن کلر دا ہے نا؟ عمیر کا گولڈن کلر کا ہے۔ اچھا، آپ کو کلر بھی یاد ہے عمیر کے موبائل کا؟ اس کا؟ میں نے ویڈیو دیکھی ہے۔ اچھا۔ ایک بندہ آتا ہوتا تھا، انہوں نے بلو سوٹ، بلو موبائل۔ ہاں، بلو سوٹ اور بلو موبائل۔ السلام علیکم، میں ملک شہزاد۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ تو میرا تراہ کڈھا سکے۔ ڈرا دیا آپ نے مجھے۔ ایک دم سے بولو، ویلا منڈا۔ ایک بار پیار سے بولو، پیار سے۔ السلام علیکم۔ میں ڈرانا نہیں ہے مجھے، ڈرانا نہیں ہے آپ نے، ڈرانا نہیں ہے مجھے۔ ڈرایا تو پھر میں آپ کو ایسے کروں گا، ایسے۔ ہاں، پیار سے بولو، اب پیار سے، ویور پیار سے سنا رہا ہے ابھی۔ شہزین۔ السلام علیکم، میں ملک شہزاد، یوٹیوب چینل ویلا منڈا۔ بھائی، یہ بہت کنجوس ہے۔ ویڈیو میں کنجوس نہیں ہوں، آپ کنجوس ہو۔ یہ نا اپنی ویڈیو میں۔ کیا ویڈیو میں کیا؟ اچھا، پوری بات بتاؤ۔ موٹا ہوتا ہے۔ اور لائیو میں؟ لائیو میں ستھرا۔ آہدا ویڈیو چ بہت موٹا ہوتا ہے اور لائیو میں سکڑا۔ اساں ملتان اچ ٹرے ہاسے تے بارش شروع تھئی ڳئی، اور بارش نہیں، طوفانی بارش، اتنی تیز بارش ہے۔ واپس اساں مظفر گڑھ آ چکے ہیں، لیکن بارش حالے بھی تھوڑی تھوڑی چلدی پئی ہے۔ اور مظفر گڑھ والے میرے پیارے ویورز کوں لو you تھی ڳیا اور محبتاں بھرا السلام علیکم۔ السلام علیکم، میں بہت کنجوس ہے، موبائل ہی نہیں کھولنے دیتا۔ پتہ ہی سمجھ آیا تو کیا آہدا ہے؟ آہدا ہے، اے شہزاد ٻہوں کنجوس ہے نے، موبائل نہیں ݙتا۔ میکوں آکھسی موبائل ݙے۔ میں کہا میں موبائل نہیں ݙیندا، آہدا ہے ٻہوں کنجوس ہے۔ جب میں کوئی چیز کھاتا ہوں تو پھر میں ویورز کو کیا ڈائیلاگ بولتا ہوں؟ کھاندے دا ساتھ بسم اللہ، کٹھے کھاندے، پہلا توں پت نہ مارو، دوسرا میں۔ ایکوں ڈائیلاگ میرے سارے یاد ہن، تو سارے میکوں سݨویندا ٻیٹھے۔ السلام علیکم شہزاد بھائی، میں آپ کا بہت بڑا فین ہوں۔ میں آپ کا ڈیلی بیسس میں ویور بھی ہوں۔ ڈیلی جس طرح آپ کی اپلوڈنگ ٹائم ہوتی ہے، اس ٹائم پر پہلے میں آپ کا ویٹ کر رہا ہوتا ہوں ویڈیو کا، اور جیسے ویڈیو آتی ہے اس ٹائم میں اس کو واچ کرتا ہوں، فل ویڈیو دیکھتا ہوں۔ بہت شکریہ۔ ماشاءاللہ کھانا آ چکا ہے دل پسند ہوٹل اتے۔ ماشاءاللہ چھوٹا جیہاں فین ہی وے پیا۔ اے اڳے وی جیلے مظفر گڑھ آیا تاں اڳے وی ہک دفعہ آیا، لیکن ݙوجھی دفعہ اڄ وی ایکوں پتہ لڳے شہزاد آیا ٻیٹھے تے ولا اڄ آیا ٻیٹھے۔ محبت جناب جا، آؤ کھانا کھاؤ۔ امن بھائی کنے گݙی چھک گھدی سے، آلٹو ساݙی اے آئی کھڑی ہے اور ہݨ انہاں کنے گھندے پئے اجازتاں۔ مظفر گڑھ والے کوں وی اللہ حافظ آہدے پئے، تہاکوں وی اللہ حافظ آہدے پئے۔ بہت بہت مہربانی۔ اور اجازت ہے کہ غلطی کوتاہی معذرت۔ جتنی دفعہ شہزاد بھائی مظفر گڑھ آئے یار بارش ہے۔ ہر جگہ تے پاݨی ہے، مظفر گڑھ جیڑھے ویور ہن بہتر ڄاݨدے ہوسن۔ بالکل، اے محبت ہے۔ تے شہزاد بھائی کوں میں آکھیا میں نیکسٹ ٹائم بارشاں جو رکسن والا وائے۔ ہاں، انشاءاللہ بارشاں تساں جیلے آندے بارشاں ڈھیر آندے نقصان تھیندا۔ بھائی جان مبارکاں سارے کوں، مہربانی سئیں تہاݙے محبتاں دا۔ شہزاد بھائی اللہ۔ رہے زندگی تو انشاءاللہ ملاقات تھیسی۔ اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ Bye bye. کہ مظفر گڑھ والے سارے دوستاں کوں سپیشلی شکریہ، اور سپیشلی، سپیشلی، سپیشلی شکریہ ساݙے اڄ دی جیڑھے ملاقات تھی ایم این اے صاحب نال، مہر ارشاد سیال صاحب نال۔ ماشاءاللہ ٻہوں وݙی پرسنالٹی ہے نا۔ اساں انہاں دا وی تہہ دل توں شکریہ ادا کریندے کہ انہاں اتنی ریسپیکٹ اور اتنا پیار محبت ݙتا ساکوں۔ ٹائم تھیندا پئے وے 8 وڄ کے 46 منٹ، تقریباً اساں اتھوں ٹرے ہاسے کتنے وڄے؟ 7:45 ٹرے ہاسے۔ گھنٹے بعد اساں اپݨے شہر پہنچ چکے ہیں اور اتھاں پیندے پئے ݙو دودھ آلیاں بوتلاں، کیونکہ اتھاں گوشت کھادے سے اور گوشت کھاوݨ نال سینے دے وچ نا فل گرما گرم بھڑکا معلوم تھیندا پئے۔ اساں جو ٹھنڈا ٹھنڈا دودھ دی بدام والی بوتل پیندے پئے، تساں پیندے تاں ساتھ بسم اللہ۔ اے پیوݨ نال جیڑھا نا، میری کال آندی پئی ہے، ہک منٹ پکڑیں، میں کال کٹ کر گھناں۔ اور اے پی کے اساں ویندے پئے گھر، اور اڄ دی ویڈیو تاں وی کریندے تھی اینڈ۔ تے امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تو ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔